صلی الله علی جمیع الانبیاء والمرسلین والائمة الهداة المهدیین و فاطمة الزهراء سلام الله علیها و علیهم اجمعین بهم نتولا و بالاعداء بهم نتولا الی الله. مقدم شما بزرگان و بزرگواران حوزه علمیه و کهن و گرانسنگ نجف را گرامی می‌دارم. أرحب بكم والطلبة الأفاضل طلبة الحوزة العلمية التي تضرب في عمق التاريخ في النجف الأشرف. این حوزه بزرگ مصداق بارز اسس علی التقوا است. لذا از شیخ طوسی ها تا آیت الله عظمای خویی ها مردان الهی پروردند که فیه رجال یحبون ان یتطهروا. الحوزة العلمية العظيمة في النجف الأشرف حوزة ترعرع فيها علماء أجلاء مثل الشيخ الطوسي وأمثال الشيخ الطوسي، وننتهي إلى سماحة الإمام الخوئي وأمثال الإمام الخوئي رضوان الله تعالى عليهم أجمعين. همه این برکات سابق و لاحق، قابل و قادم، محصول ولایت ولی مطلق، وجود مبارک امیر بنان و بیان علی بن ابی طالب است. نعم، كل هذه البركات الماضية والحالية واللاحقة والمستقبلية كلها تتأتى من ظلال ألطاف مولانا أمير الكلام والبيان الإمام علي بن أبي طالب عليه السلام. اونچه از قرآن و اطرت به ما رسیده است فیض و فوز الهی بود و هست، اما اونچه در محضر شما بزرگان و بزرگواران مطرح است که وظیفه همه ما در تمام حوزه ها هم از این برنامه بیرون نیست. ما وصل إلينا وما انتهت إلينا ليست إلا فيوضات إلهية أدت بنا إلى فوز عظيم، لكن ما ينبغي علينا أيضا أن لا نخرج من إطاره من حقوق وواجبات أيضا وصلت إلينا. امر اول امر ایجابی است که وظیفه ما درباره علم چیست. امر دوم وظیفه ما امر سلبی است که وظیفه ما پرهیز از چیست. هناك أمران مهمان، أولهما أمر إيجابي وهو أنه ما وظيفتنا وطبيعة عملنا في الحوزة العلمية. أما الأمر الثاني وهو أمر سلبي ينحصر في ورعنا وعن ماذا نتورع وعن ماذا نتقي. اما فصل اول به ما فرمودند هم تحصیل علم واجب است و هم معلوم در اختیار شماست و هم معلم قبل از تعلم شما مأمور به تعلیم است. في الأمر الأول تبين لنا وقيل لنا بأن تحصيل العلم من أولى الواجبات، ونحن نعلم أن بين يدينا المعلوم متوفر أيضا، وقبل المعلوم هناك أساتذة ومدرسون كذلك هم متناول أيدينا. دو امر از این امور سگانه قبلا تهیه شده است. یکی مربوط به نظام هستی که از صدر تا ساقه، از ساقه تا صدر را خدا آفرید اولا و همه فرمان داد که در تحت اختیار بشر باشد ثانیاً،
هیچ چیزی در جهان شهادت، نه در جهان غیب، هیچ چیزی در جهان شهادت من السماوات الی الارض و من الارض الی السماء نیست که بشر نتواند از او باخبر بشود و او را تسخیر کند اولا، و هیچ چیز نیست که الا داشته باشد و معلوم بشر نشود ثانیاً. هم بشر مأمور فراگیری است، هم نظام هستی مأمور تسخر و تسخیر پذیری جامعه بشریت است. في الأمرين الأولين نحن نلتفت إلى أن نظام الكون بما فيه منذ البدء حتى النهاية كلها ميسورة أمام البشر ويمكن أن تخضع أمام البشر. وأما الثاني لا يوجد شيء في نظام الكون من السماوات والأراضين لا يمكن أن لا يكون بين يدي الإنسان أو يأبى أي شيء في نظام الوجود أن يكون بعيدا عن متناول الإنسان. گرچه هم اکنون در جمع شما بزرگان و بزرگواران حوزوی سخن میگوییم، ولی محور بحث و دایره سخن شامل تمام دانشگاه‌های جهان هم خواهد شد. صحيح أني أتكلم أمام أفاضل الحوزة العلمية، لكن مروحة ومدى بحثي تتسع إلى كافة الجامعات والعلوم التخصصية الأخرى. در فصل اول که محور بحث جذب علم، ضرورت دانشمندی و دانشمند شدن است، این است فرمود طلب العلم فریضة یک، و بعد فرمود تعلیم قبل از تعلم شماست، لأن الله سبحانه تعالی فرض علی العلماء ان يعلم الناس قبل تعلم الناس ثانیاً. بعد نفرمود چه کتابی بخوانید، نفرمود چه درسی بخوانید. خدایی که جهان آفریده است، خلیفه این خدای جهان آفرید که جامعه بشری است، همون از صدر آسمان تا ذیل زمین، از ذیل زمین تا صدر آسمان، هر چه هست من السماوات والارضین، این کتاب شماست. الا ولا بد باید یاد بگیرید یک، و جهان هم الا ولا بد مسخر شماست. مسخر یعنی مسخر، معلومی است در تحت تسخیر بشر. هیچ کس نمیتواند بگوید من نمیتوانم. فرمود سخر لکم ما فی السماوات و ما فی الارض. معلوم یعنی معلوم، تمام آنچه در آسمان ها و زمین است معلوم ماست، یعنی میتوانیم فرا بگیریم. این وظیفه رسمی حوزه بخش، وظیفه رسمی دانشگاه ها بخش دیگر. فرمود فقه و اصول و اخلاق و تهذیب و تربیت مال حوزه ها، کشف ستاره ها و آسمان ها، کشف طبقات زمین و احکام زمین، کشف اون چه بین الارض و السماء عهده دانشگاه هاست. فرمود اگر بگویی من نمیتوانم خلاف گفتی، اگر بگویی من مأمور نبودم خلاف گفتی. هم ساختار خلقت مأمور است و هم شمای انسان مأموری که نظام هستی را کتابخانه بدانید. کتابخانه بشر تنها مؤسسه آیت الله عثمان خویی و امثال ذلك نیست. أحبتي وأعزائي، نحن نعلم أنه في المحور الأول نتحدث عن ضرورة التعلم وواجب التعليم. في هذا السياق أقول قبل التعلم هناك تعليم، لأن الحديث المشهور يؤكد على ذلك، لأن الله فرض على العلماء تعليم الناس والآخرين. لكن التفتوا أيها الأحبة
لم يقل المولى تبارك وتعالى ولا الأئمة عليهم السلام أنه ماذا نتعلم وأي كتاب نقرأ. كل ما في الكون يمكن أن نتعلمه، ما في السماوات وما في الأراضين، كل شيء في هذا الكون. هذا الكون كتاب مفتوح أمامنا، وكل فصول هذا الكون يمكن أن يكون متناولنا. لا أحد يأتي ويقول لا أستطيع. هناك كتب وظيفة الحوزة العلمية أن تدرس عناوينها مثل الفقه والأصول والأخلاق والتهذيب، لكن هناك عناوين أخرى على الجامعات أن تغور فيها، مثل كشف السماوات والمجرات والخوض في البحار وكشف الطبيعة وعجائب الكون والأرض. أحبتي، كل ما في الوجود متناول بين أيديكم، لا أحد يأتي يقول لا أستطيع. الله تعالى جعل من طبيعة هذه الخلقة أن تكون في متناولنا. هذه كفاءة موجودة في الخلقة، وهذه القابليات في المقابل أيضا موجودة عندنا.